سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ ہفتہ ءَ ایوان صدر اسلام آباد ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ سر وزیر ءَ صدر مملکت ءَ بلوچستان ءِ سرجمیں انتظامی جاورحال، امن ءُ امان ءِ امور ءُ صوبہ ءِ درپیش چیلنجانی درگت ءَ تفصیلی ءَ سرپدی داتگ۔ سر وزیر میر سرفراز بگٹی ءَ صدر مملکت ءَ گوشتگ، بلوچستان ءِ گورننس ءِ گہتر جوڑ کنگ، عوامی خدمت ءِ فراہمی، سیکورٹی ءِ قیام ءِ واستہ قابل عمل حکمت عملی ءِ ردا ٹھوس گامگیج زورگ بیگ ءَ اِنت۔ خضدار ءَ تیرگواری ءَ بیران بوتگیں شہید لیویز کارندہانی نماز جنازہ ڈپٹی کمشنر کارگس ءِ دیما ادا کنگ بیتگ۔ نماز جنازہ ءَ جنرل آفیسر کمانڈنگ میجر جنرل جاوید احمد، کمشنر قلات ڈویژن جہانزیب خان کاکڑ، کمانڈنٹ قلات اسکاؤٹس عبدالحفیظ، ڈی I G police Kalat رینج عبدالحمید کھوسہ، ایڈیشنل کمشنر قلات ڈویژن اعجاز احمد جعفر، ڈپٹی کمشنر خضدار یاسر اقبال دشتی، ایس ایس پی خضدار جاوید احمد زہری ءَ ہوار سیاسی گلانی راہشوناں بہر زرتگ۔ کوئٹہ ءَ گرم ءِ زور گیش بوگ ءِ ہمراہی ءَ دراجیں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر اِنت۔ شہر ءِ جتائیں دمگاں روچی 6 ءَ بگر 8 کلاک داں لوڈ شیڈنگ کنگ بیگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ روچ ءَ مزنیں کساس ءَ لوڈ شیڈنگ بیگ ءَ اِنت، شپ ءَ ہم لوڈ شیڈنگ بیت۔ نصیر آباد ءَ ایمنی نگیگیں جاور ءُ آپ ءِ تنگی ءِ ہلاپ نیشنل پارٹی نصیر آباد ءِ نیمگ ءَ زہرشانی روانک کشگ بیتگ۔ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، نصیر آباد ءَ ایمنی ءِ جاور نگیگ اَنت، سرکار ءُ انتظامیہ جاورانی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ دومی نیمگ ءَ شہر ءَ آپ ءِ تنگی، مہلوک ترندیں گرم ءَ آپ نہ بوگ ءِ سبب ءَ جیڑہانی آماچ اَنت۔ سبی ءَ گرم ءِ زور گیش بوتگ، درجہ حرارت 49 ڈگری سینٹی گریڈ ءَ چہ برز شتگ۔ چرشی سبب ءَ بازار ویران ءُ مہلوک لوگ ءَ چہ ڈن در اتک نہ کناں۔ دومی نیمگ ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءَ ہم مہلوک تکانسر کتگ۔ ملک ءِ گیشتریں دمگاں گرم ءِ ترند گیش بوتگ، ہیٹ ویو جاورحال برجاہ اِنت۔ سبی ءَ 50 ڈگری سینٹی گریڈ گوں ملک ءِ گرم تریں شہر ءَ ہوار اِنت، جبکہ تربت ءَ درجہ حرارت 45 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ گرم ءِ زور 49 ڈگری داں محسوس کنگ بیگ ءَ اِنت۔ ایشی ءَ ابید لاڑکانہ، نوابشاہ ءَ 49، جبکہ سکھر، دادو، جیکب آباد ءَ 48، کوئٹہ ءَ 40 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ سیمی ءَ ترندیں گرم ءُ لوڈ شیڈنگ ءِ ہلاپ مہلوک مزنیں کچ ءَ دگانی سرا در اتکگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ کیسکو ءِ نیمگ ءَ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ نہ ایوک ءَ لس مہلوک جنجالانی آماچ اِنت، بلکیں زمیندار ہم مزنیں کساس ءَ اثرمند اَنت۔ صحبت پور ءَ مانجھو ٹی شاخ ءَ مان اتکگیں تراک ءُ بھل صفائی محکمہ ایریگیشن ءِ آفیسرانی نادلگوشی ءِ سبب ءَ پر کنگ نہ بوتگ اَنت۔ دمگ ءِ مہلوک ایریگیشن ءِ آفیسرانی بے پرواہی ءِ سبب ءَ پریشان اَنت۔ تراکانی پر نہ کنگ ءُ مانجھو ٹی شاخ ءِ کسان ءُ مزنیں زمیندارانی نیمگ ءَ زہرشانی درشان کنگ بیتگ۔ مرکزی انجمن تاجران بلوچستان ءِ صدر رحیم کاکڑ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ تاجر پیسرا چہ ناشرکاری ءُ بے ایمنی ءِ آماچ اَنت۔ گوستگیں روچ ءَ محکمہ اوقاف ابید نوٹس ءَ کوئٹہ ءِ بازیں دمگاں 36 دکان سیل کتگ اَنت۔ سیل پچ کنگ ءِ واستہ نوں آ رشوت لوٹ کنگ ءَ اَنت۔ کراچی سرسبز ءُ آبادیں دمگ ملیر بلڈر مافیا ءَ تباہ کتگ۔ یک زمانگ ءَ ملیر نیبگ ءُ سبزی مزنیں کساس پیدا بیتگ۔ ملیر ءِ سبزی ءُ نیبگ شہر ءَ ہوار بازیں دمگانی مارکیٹ ءَ مزنیں کساس ءَ بہا بیتگ۔ بلے نوں ہمے ڈگارانی جاہ ءَ مزنیں ماڑی مک کنگ بیتگ۔ جیکب آباد ءَ لین ءِ دراجیں بے جاریں لوڈ شیڈنگ، پیپلز پارٹی شہید بھٹو ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی کنوکاں ڈی سی چوک داں پریس کلب ءَ مارچ کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، جیکب آباد ءَ ترندیں گرم ءُ لین ءِ بندش ءِ سبب ءَ مہلوک عذابانی آماچ اِنت۔ شہداد کوٹ ءَ گوستگیں باز سالاں چہ پیپلز پارٹی سوبمندیان ءُ پیداکیں ایم این اے ءُ ایم پی ایز ہم پیپلز پارٹی ءَ چہ سیادی داراں، بلے ایشی ءَ ابید جان سلامتی ءَ ہوار اے دگہ بنکی آسراتی ءَ چہ زبہریں، اسپتالاں ہچ وڑیں آسراتی نیست۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتہ، ایران ءَ امریکہ ءِ جوہری تجویز ءِ سرا تیزی ءَ چہ دیمروی کنگ ہژدری اے۔ ایران ءِ گورا وتی جوہری پروگرام ءِ درگت ءَ یک امریکی تجویزے ہا۔ اے اہم اے کہ ایران زانت کہ ایشاں تیزی ءَ چہ دیمروی کنگ ءَ ایں یا چیزے ہراب بیگی اے۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتہ کہ ہندوستان ءُ روکپتی سیمسراں وتی پراکسیز کالعدم بی ایل اے ءُ ٹی ٹی پی ءِ وسیلہ ءَ جنگ کنگ ءَ ایں۔ ہندوستان زوت روکپتی سیمسراں ہمے رنگیں جنجالانی آماچ بی، ہنچو کہ رودرتکی ءِ سیمسراں جنجالانی دیمپان ایں۔ پاکستان ءَ وتی دژمن ءَ راجدپتری پروش داتہ۔ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءَ گوں سینیٹر عرفان صدیقی ءَ گند ءُ نند کتگ۔ نواز شریف ءَ گوشتہ کہ پارلیمنٹ ءَ پاکستان ءُ ہندوستان ءِ جنگ ءَ مثبت کردے ادا کتہ، مئے بہادریں فوج ءَ جوانیں وڑاں وطن ءِ دیمپانی کتگ۔ I am F ءَ صوبائی سرکارانی ورچوئل گپ ءُ تران ءَ پد بنجاہی ءُ صوبائی سرکارانی معاشی کارپدانی سرا دلجمی درشان کتگ۔ I am F ءِ ڈل ءَ دیم ءِ بجٹ ءِ ہرچ ءُ درچانی سرا صوبہاں گوں ورچوئلی گپ ءُ تران ءِ لوٹ کتہ۔ اسلام آباد ءَ ہزانگ ءِ بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوں امریکی بزنس کونسل ءِ ڈل ءَ گوں گند ءُ نند کتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، آیوکیں وہد ءَ ابید اصلاحات ءَ I am F programme ءَ چہ در آہگ ممکن نہ اِنت۔ وانگ ءُ زانگ ءِ بنجاہی وزیر ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ، 18می ترمیم پہ شہر ءَ یونیورسٹی جوڑ کنگ مزنیں چیلنجے جوڑ بیتگ۔ پاکستان ءِ 18 کروڑ ورناہاں وانگ ءُ زانگ ءِ ہیلکاری دیگ نہ بیت، گڑا دیمروی ءِ واب نیم بندوکے۔ پی ٹی I ءِ راہشون شاندانہ گلزار ءَ گوشتہ، بانی پی ٹی I ءَ گوں کس ءَ ڈیل نہ کاں، کارکنانی حق ءَ منی گپ جنگ ءِ سرا منی ہلاپ دو مقدمہ درج کنگ بیتہ۔ اقوام متحدہ ءِ پاکستانی مندوب عاصم افتخار ءَ گوشتہ، پاکستان ءُ بھارت ءِ نیام مسئلہ کشمیر اہم ءُ گیش ءُ گیوار کنگ لوٹی۔ اقوام متحدہ ءِ پاکستانی مندوب عاصم افتخار ءَ درملکی میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتہ، جنوبی ایشیا ءِ پائیدار امن ءِ واستہ مسئلہ کشمیر ءِ گیش ءُ گیواری ہژدری ایں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ مسئلہ کشمیر ءَ کشمیری مہلوک ءِ واہشات ءِ رد ءَ گیش ءُ گیوار کنگ لوٹی۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ پاکستان ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ برجاہ داری۔ برطانیہ ءِ وزیر خارجہ ءَ وزارت داخلہ ءَ چہ گند ءُ نند کتگ۔ محسن نقوی ءَ برطانوی وزیر خارجہ وش اتک کتگ۔ دوئیں راہشونانی نیام ءَ سیادی، سیکورٹی تعاون ءُ ترقیاتی شراکت داری ءِ سرا تفصیلی ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ وفاقی وزیر ءَ گوشتگ، برطانیہ ءَ گوں وتی سیادی ءَ گیش مھکم کنگ ءُ دو نیمگی تعاون ءِ واہشمندیں۔ سندھ ءِ ہار ءِ آماچیں دمگانی واستہ شریں ہالے، ایشی ءِ ردا درملکی ایجنسی ءِ نیمگ ءَ چہ رستگیں زر اثرمندیں دمگاں دیمروی ءِ واستہ کارمرز کنگ باں۔ اطالوی ایجنسی برائے ترقی ءُ تعاون سندھ ءِ سیلاب ءَ چہ اثرمندیں دمگانی واستہ 40 لکھ یورو فراہم کناں۔ اعلامیہ ءِ ردا اے زر سندھ ءِ سیلاب ءَ چہ تباہی کہول ءِ واستہ کارمرز کنگ باں۔ I am F ءَ گوں نوکیں مالی سال ءِ بجٹ ءِ واستہ ٹیکس تجاویز ءِ سرا شور ءُ سلاہ برجاہیں۔ نوکیں بجٹ ءَ گاڑیانی ءُ آئی ءِ دمگی پرزہ جات ءِ سرا ٹیکس ءِ کمی ءِ تجویزے، باز پرزہ جات ءِ سرا 2 درسد ایڈیشنل کسٹم ڈیوٹی ءَ صفر کنگ بیت، 4 ءَ بگر 7 درسد ءِ سلیب ءَ ہم بتدریج کمی کنگ ءِ تجویزے۔ ایف بی آر بنشون ءِ ردا گاڑیانی سرا انوگیں 15 بگر 90 درسد عائد ریگولیٹری ڈیوٹی ءَ سالانہ 20 درسد کمی ءِ تجویزے۔ غزہ ءَ اسرائیلی فوج ءِ بمبگواری ءَ چہ گیش 250 فلسطینی شہید بوتگ۔ غزہ ءَ اسرائیل ءِ جارحیت ءِ رد برجاہیں۔ غزہ ءِ محکمہ جان سلامتی ءِ گوشگ ایں، اسرائیلی فوج ءِ نیمگ ءَ چہ غزہ ءِ جنگ بندی معاہدہ ءَ پد ارش ءَ چہ انگہ داں 3000 ءِ نزیک فلسطینی شہید، 8000 ءَ چہ گیش ٹپی آں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گرلز کیڈٹ کالج کوئٹہ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ گوشتہ، تعلیمی ادارہ پیسہ کمائینگ ءِ واستہ نیاں، گرانی فیس گریب نودربرانی واستہ تعلیم ءِ دروازگ ءَ بند کناں، علم ءِ اصل معیار ہما وہد ءَ رسی داں وہدے آ نادار داں سر بہ بیاں۔ گورنر ءَ کیڈٹ کالج ءِ تعلیمی ماحول، استاد ءِ جہد ءُ نظم ءُ ضبط ساڑت ءُ گوشتگ، اے ادارہ بلوچستان ءِ معیاری تعلیم ءُ کردار سازی ءِ روشن مثالے۔ کوئٹہ ایونیو علی نواز سنجرانی ءَ تیرگواری کنان ءَ وتی لوگی کشتگ۔ لوگی نماز وانگ ءَ بوتگ کہ لوگ واجہ ءَ توار جتگ۔ نماز ءِ وانگ ءِ سبب ءَ دیری بوتگ، چریشی ءَ واجہ ءَ وتی لوگی تیر جتگ۔ اسلام آباد ءَ مزن وزیر شہباز شریف ءَ چہ برطانوی وزیر خارجہ ڈیوڈ لیمی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءَ جنگ بندی برقرار ایر کنگ ءِ واستہ پاکستان ءِ پختہ عزم ءِ اعادہ کتگ۔ پاکستان ءَ بھارت ءِ بے بنیں الزامات ءُ بلا اشتعالی ءِ سرا تحمل ءُ صبر ءَ چہ کار زرتگ۔